اے قیمت مقرر کیتی ہے، میں ایندے گناہ معاف کر ݙتے ہن، ایندے والدین دے گناہ معاف کر ݙتے ہن، میں ایندے جنت واجب کر ݙتی ہے، ایندے والدین تے واجب کر ݙتی ہے۔ اے ہے مقام حسین دی مظلومیت سݨ کے رووݨ دا۔ بس میݙے محترم، اے چند جملے ہن۔ ایک منٹ۔ اے چند جملے ہن جیڑھے میں تہاݙی خدمت گوش گزار کیتے ہن۔ بس، ٻہوں وݙا مظلوم ہے کربلا دا غریب۔ صاحب کتاب آہدے، جتھاں لتھے اتھاں کٹھا نہیں۔ جتھاں لتھے اتھاں کٹھا نہیں، جتھاں کٹھے اتھاں دفن نہیں۔ ایندی وجہ کیا ہے؟ جتھاں لتھے اتھاں کٹھا نہیں، جتھاں کٹھے اتھاں دفن نہیں۔ عزادار آیت اللہ اسماعیلی یزدی اپݨی کتاب لکھدے، او آہدے میں ݙساواں، جتھاں لتھے اتھاں کٹھا نہیں، جتھاں کٹھے اتھاں دفن نہیں۔ کیوں؟ او آہدے جتھاں حسین لتھے تے کسݨ دے درمیان جتھاں فاصلہ نا جاہ دا، اے 15 الی 16 قدمے دا۔ اے 15 الی 16 قدمے دا فاصلہ حسین ٹر کے نہیں کیتا۔ صاحب کتاب آہدے اکبر دی موت دے بعد حسین دی اکھیں دا نور مک ڳیا ہا۔ غازی دے لاہݨ دے بعد حسین دی کمر ترٹ ڳئی ہئی۔ جو سید زخمی اتنا ہا، اتنا زخمی سید ہا، جو سڄے دی ہوا کھٻے لڳ ونڄے ہا، کھٻے دی ہوا سڄے لڳ ونڄے ہا، اتنا زخمی ہا۔ آیت اللہ اسماعیلی آہدے، اے سفر حسین ٹر کے نہیں کیتا۔ او آہدے، آ میں ݙساواں اے سفر کیویں کیتے۔ معافی نال پیا پڑھداں، صاحب کتاب آہدے، حسین دیاں زلفاں ہن شمر دا ہتھ ہا۔ اجرکم علی اللہ، ایں توں آسان میں نہیں پڑھ سڳدا۔ صاحب کتاب آہدے، حسین دیاں زلفاں ہن شمر دا ہتھ ہا۔ عزادارو، او زلفاں ہن جتھاں نانا محمد بوسے ݙیندا ہا، جتھاں ماں کنگھیاں ݙیندی ہئی۔ اجرکم علی اللہ، ایوں جاہ تے گھن آئے۔ تاریخ دی 10 محرم دے دیگر ویلے مسلماناں حسین کوں اتنا پتھر مارن۔ عزادارو، بھیݨ تے بھرا تشریف فرماؤ، میں تاں دعا منگی کرو، شالا کہیں بھیݨ دے سامݨے اوندا بھرا نہ مریجے۔ میں تاں اوں ویلے نہ مریجے جݙاں وطن دور ہووے نا، چھڑاوݨ والا کوئی نہ ہووے۔ روایت ہے بھیݨ خیمے دے در تے کھڑی ہئی، تاں ݙیہدی کھڑی، کوئی حسین کوں پتھر مارے ہا، کوئی تیر مارے ہا۔ تے فضہ زینب کولے پچھے، ہائی اماں، کونی جیڑھا میݙے حسین دی مدد کوں آوے؟ اجرکم علی اللہ۔ بس ادا ترے ݙینہہ تسا حسین، پتراں بھراواں جواناں دیاں موتاں دا مکا ہویا حسین۔ جملہ بدل ڳیا دا، اکبر دا نیزہ کڈھ کے، عباس دے بازو چا کے، اصغر دا تیر چھک کے، قاسم دے ٹکڑے چا کے، کمر نوا کے، بھیݨی دے خیمے دے دروازے تے آ کھڑے، رو رو کے کھڑا آہدے، واہ غربتا، میݙا اللہ، میں ہݨ غریب ہاں۔ میݙا اللہ، میݙے چھڑاوݨ والے ٹر ڳئے، میݙا اللہ، میݙا ریہا کوئی نہیں، میں وݙا غریب ہاں۔ آیت اللہ نجفی مرعشی لکھدے، او آہدے، سب توں زیادہ مصیبت کربلا علی دیاں دھیاں تے اوں ویلے آئی ہے جݙاں حسین خیمے دے دروازے تے آ کے کھڑا آہدے، یا زینب و یا ام کلثوم و یا رقیۃ و یا سکینہ علیکن منی سلام، او میݙے تسے پردہ دار، میں ٹریا وینداں، میݙا آخری سلام۔ فرمیندن، سب توں زیادہ مصیبت زینب تے ہوں ویلے آئی ہے، رو کے آہدی، اماں فضہ، ونڄ میݙے بھرا کوں آکھ ہک واری اندر آ، میں ماں دی وصیت پوری کریندی ہاں۔ صاحب کتاب سوگنامہ لکھے، جݙاں حسین اندر آئے، او جوانو، بھیݨ ماں دی چادر وچھائی، حسین آ چادر تے ٻہو۔ جݙاں حسین چادر تے ٻیٹھے نا، تے حسین دیاں اکھاں پئیاں وسدیاں۔ بھیݨ پچھدی ہے، حسین روندا کیوں ہے؟ ݙسا، میں حاضر ہاں، کیا منگدیں میں ݙیواں؟ عزادارو، دعا منگی کرو، میں تے بھرا بھیݨ توں ہر شے منگے، آخری ویلے کوئی بھرا بھیݨ توں کفن نہ منگے۔ عزادارو، او بھیݨ مرݨ توں پہلے مر ویندی ہے، جݙاں بھرا آکھے، بھیݨ میکوں کفن ݙے۔ روایت ہے جݙاں حسین کولے پچھے نا، عالیہ تیکوں کیا ہوئے؟ تے حسین رو رو کے ٻیٹھا آہدے، یا اختی ائتینی بثوب عتیق، میݙی بھیݨ میکوں پراݨی پوشاک ݙے۔ جݙاں پراݨی پوشاک دا نام آیا تاں درد توں سݨ کے چپ کر ڳئی۔ زینب تڑپی ہے، رو رو کے ٻیٹھی آہدی، آکھے تاں نویں گھن آواں۔ نفسیاتی جملہ پیا پڑھدا، ہو سڳدے حسین آکھیا ہووے، میݙی بھیݨ نویں پوشاک او پیندے جیندے پتر جیندے ہوون، جیندے بھرا جیندے ہوون۔ انظر الی، میݙی بھیݨ میݙو ݙیکھ، میݙے بھرا کُس ڳئن، میݙے جوان کُس ڳئن، میں وݙا غریب ہاں۔ روایت آہدی ہے، علی دی دھی اوں خیمے چ آئی جتھاں تبرکات آلی صندوق ہئی، فضہ نال ہے۔ صاحب کتاب آہدی ہے، علی دی دھی ہک پراݨی پوشاک چائی ہے، فضہ رووݨ لڳ ڳئی ہے۔ رو کے آہدی، اماں روندی کیوں ویں؟ رو رو کے آہدی ہے، زینب تیں چولا چایا ہے، میکوں وسدا ویلا یاد آ ڳئے۔ پچھدی اماں کیڑھا ویلا؟ رو رو کے آہدی ہے، زینب تیں چولا چایا، میکوں تیݙی ماء زہرا دی وصیت یاد آئی ہے۔ پچھدی ہے کیڑھی وصیت؟ بی بی آہدی ہے، مدینہ محمد دا ہا، ویہڑا تیݙی ماء زہرا دا ہا، جمعے دا روز ہا، ایہو چولا تیݙی ماء پئی سیندی ہئی، تیݙی ماء پئی روندی ہئی۔ فضہ آہدی ہے، میں تیݙی ماء دے نیڑے آ کھڑی ہاں، اوندے ڳل اچ ٻہیں پا کے، خیر تے محمد دی دھی، کئیں روایا ای؟ میݙے ڳل اچ ٻہیں پا کے میکوں آہدی، فضہ یاد رکھیں، جݙاں 61 ہجری ہووے، 10 محرم ہووے، کربلا دا جنگل ہووے، میݙا چھوٹا ٻچڑا حسین جݙاں ایہو چولا میݙی زینب توں منگے، سمجھیں میݙیاں دھیاں دے اڄڑݨ دا ویلا آ ڳئے۔ رو رو کے آہدی ہے، زینب تیں چولا چایا ہے، میکوں پک لڳ ڳئے، تیݙی چادر نہیں بچدی، تیݙے بھرا دا سر نہیں بچدا۔ اجرکم علی اللہ، جݙاں حسین پوشاک پا کے ٹرݨ دا ارادہ کیتے نا، صاحب کتاب سعادت الدارین لکھے، چند قدماں دے فاصلے تے ڳیا حسین، بس چھڑا چھوڑ ݙتے میں۔ تے عبا دے دامن کوں چھک آئی ہے، ݙیکھے تے کون؟ بھیݨ عالیہ۔ بس میں اتھی وینڈ کریندا ہک جملہ۔ بی بی رنی ہے، آہدی حسین جلدی نہ کر، میں ماء دی وصیت پوری کریندی ہاں۔ بی بی آہدی حسین میکوں ایویں لڳدا ہے میݙا نانا محمد اڄ پیا ٹردا ہے، میݙی ماء زہرا، میݙا بابا علی، بھرا حسن۔ میں پنجاں چوں ہک نشانی کیتی ودی ہاں۔ بی بی آہدی حسین، جے ناراض نہ تھیویں، ذرا ڳل توں کپڑا ہٹا، میں ماء دی وصیت پوری کریندی ہاں۔ عزادار مرحوم اشتہار دی آہدی، حسین ڳل توں کپڑا ہٹائے، بھیݨ بھرا دے پنج بوسے گھدن۔ پہلا بوسہ گھن کے آہدے، نانے محمد دا بوسہ۔ عزادار ݙوجھا بوسہ گھن کے آہدے، ماء زہرا دا بوسہ۔ تریجھا بوسہ گھن کے آہدے، بابے علی دا بوسہ۔ چوتھا بوسہ گھن کے آہدے، حسن بھرا دا بوسہ۔ عزادارو پنجواں بوسہ گھدا، رووݨ لڳ ڳئی، رو کے آہدے، حسین میں اڄڑی دا بوسہ۔ عزادارو رڄ رنائے کربلا دا غریب سید، رو کے آہدے، عالیہ جے ناراض نہ تھیویں، ذرا ڳسنیاں توں کپڑا ہٹا۔ عزادارو جݙاں بھیݨ ڳسنیاں توں کپڑا ہٹایا، حسین بھیݨ دیاں ڳسنیاں چمݨیاں شروع کیتیاں، حسین رووݨ لڳ ڳیا ہے۔ علی دی دھی آہدے، بھرا روندا کیوں ہے؟ سید رو کے آہدے، کیویں نہ رواں، لحظے دے بعد انہاں ہتھاں اچ رسیاں ہوسن۔ اجرکم علی اللہ۔ سید آہدے، کیویں نہ رواں، لحظے دے بعد تیݙے سر تے چادر نہ ہوسی۔ عزادارو تیݙے پنجویں امام دا صحابی ہے جیندا ناں ابو بصیر ہے۔ ابو بصیر مولا دے سامݨے آ ٻیٹھا ہے۔ آہدے، اللہ دے ناں تے ݙسا، توں کربلا وچ موجود ہاویں، ݙسا تیݙا ݙاݙا حسین کیڑھی شے نال کُسدا ریہا ہے؟ عزادارو رڄ رنائے تیݙا پنجواں امام، رو کے آہدے، سُݨ، ولقد قتل بالسیف والنعال وبالحجارۃ وبالخشب وبالعصا۔ تیݙا امام رو کے آہدے، ابو بصیر، کربلا دی دھرتی تے کوئی ایجھیاں ظالم ہن جیڑھے میݙے ݙاݙے حسین کوں تلوار مارے نا، کوئی نیزہ مارے آ، کوئی پتھر۔ پتھر ماریا، کوئی ریت سٹیا۔ ہݨ تیݙا امام رندا ہے تاں رو کے آہدے، وبالخشب وبالعصا۔ عزادارو، خشب عربی اچ لکڑ کوں آہدن۔ تیݙا امام رو کے آہدے، کوئی او جیہاں ظالم ہن جنہاں دے ہتھیں اچ سوٹیاں ہن۔ جتھوں میݙا ݙاݙا گزریا، میݙے ݙاݙے کوں مارن ہا۔ ہک ٻئے کوں آہدے ہن، آرام نال مارو، ایندے چھڑاوݨ آلے ٹر ڳئن۔ اجرکم علی اللہ۔ آخر جملہ تے چھوڑیندا پیاں۔ عزادارو، ہک آیت اللہ مقتل دی کتاب لکھی ہے۔ او آہدے میکوں اتنا روایت ملے جو حسین دا قاتل شمر یا خولی ہے۔ عزادارو، جنہیں کتاب لکھی ہے، جݙاں حسین دے قاتل تے آئے، آہدے سوچیندا ریہا میں کیڑھی روایت لکھاں۔ عزادارو، عالم آہدے میں جݙاں ستا پیا ہم، عالم خواب ݙٹھے، حسین میݙے خواب اچ آیا۔ عزادار حسین آہدے عالم ݙوہیں لکھ چھوڑ، میݙے ݙوہیں قاتل ہن۔ عزادارو، آیت اللہ آہدے مولا تیݙے کیویں قاتل ہن؟ سید آہدے جݙاں جنگ ودا لڑدم، سید آہدے عالم میں اوں جا تے آیا جتھاں میݙے اکبر دی لاش ہئی۔ سید آہدے ٻچڑے دا چہرہ پیا ݙیہدا ہامی، خولی او جیہاں نوکیلا نیزہ میݙے پاسے اچ ماریا۔ سید آہدے اے نیزہ میݙیاں پسلیاں اچ پھس ڳیا ہے۔ سید آہدے نیزہ سڄے موڑیا، میں سڄے مڑ ونڄاں ہا۔ سید آہدے نیزہ کھٻے موڑیا، میں کھٻے مڑ ونڄاں ہا۔ سید آہدے عالم اتنی زور نال چھک ݙتی ہے، میں منہ دے ٻاہر جھݨ پیاں۔ سید آہدے میں تڑپدا ہم، ویضربون علی السیوف۔ سید آہدے جݙاں میں گھوڑے توں جھݨ پیاں، شامی جمع تھی ڳئے ہن، کوئی تلوار ماریا، کوئی نیزہ ماریا۔ ہک ٻئے کوں آہدے ہن، آرام نال مارو، جیندا ݙر ہا او مݨ دریا تے سم ڳئے۔ وسيعلم الذين ظلموا۔